Salam alaikum les filles, j'espère que vous allez bien. Alors اليوم جيتكم avec une nouvelle vidéo اللي دموندوها مني بزاف بنات. ان فات سورتو اللي رايحين عرايس صافي راهم يوجدوا في التخوص تاعهم قالوا لي اعطينا من فضلك لي مارك تاع لي بارفان اللي تستعمليهم ولا زعما اللي ملح لديهم معانا في التخوصو. وقالوا لي اوسي يمكن اوتر كاتيجوري قالوا لي على لي جال دوش دونك وشنو هما لي جال دوش اللي كيتستعمليهم باغ اكزومبل الريحه تبقى في لو كور لي بري سون ريزونابل اي تو. دونك بور لي بارفان انا جي با فريمون اون تون pour les gels douche pareil donc j'ai pas une tonne donc قلت la vidéo هذه ندير فيها les deux ما كان له ندير une vidéo على les parfums une vidéo على les gels douche donc على les parfums اللي حنوريهم لكم كم هما تاع بنات تاع تخوص وصافي ما قالوليش حاجه تاع تولي جور قالوا لي كيما نقولوا حنا حاجه تاع بالطبع واللي تقعد pour les prix peut-être تحسبهم شويه غاليين يعني بارابور لو مليليتر كاين تاع 50 تاع 75 كاين تاع 150 انسي دو سويت دونك كاين لي بارفان انا ما نكذبش عليكم مانيش حنقول لكم لي بارفان هادو كامل غاليين انا شريتهم ايتو اون كومبرون كو واحد ماشي خدام وكيما نقولوا الحمد لله قيس روحو سوبر مي با يشري شاك فوا لي بارفان غاليين دونك كاين نص اللي راهم هنايا كاين تاع لي كادو دانيفرسير اللي جابهم لي كادو دانيفرسير وكاين نص تاع تخوصو وكاين لي مالوغوزمون كملتهم ورميتهم دونك صافي لونطوم اللي رميتهم دونك لو كان كنت شفت بلي هاد لو سوجي حيطرحوه لي لو كان كنت غارديتهم مي نقدر نعطيكم الاسامي تاعهم باردون يا با دو سوسي دونك اون فا كومونسي تو سويت نبدا دابور افيك لي بارفان دونك لو بروميير بارفان اللي هو هذا اغوا دي جوا تاع دي اتوندي. Voilà, donc نبداو بلي بارفان bien sûr. Donc le premier parfum هذا c'est Agua de Joya. Donc une petite remarque que peut-être تشوفوا هاد لي بارفان جو سي كاين اللي منهم شويه غاليين سي جو سي مي على بالكم بليك ما راني خدامه والواحد يعني الحمد لله قيس روحو دونك لا بلوبار تاع لي بارفان هادو لي غاليين اللي حنوريهم لكم كاين كادو دانيفرسير و presque كادو دانيفرسير كامل وواحد برك سي ايفروشي اللي يملو اوفير باسكو كوم نشري عندهم بزاف ايتو يعطوك دي بوين وكي تلحقي ان سارتان نومبر تاع لي بوين تخيري ان بارفان شير تديه غراتوي دونك فوالا دونك نولي لهذا الاغوا دي جويا تاع جورج ارماني هذا سان بارفان كي سون فري و سكي بيان سي هذا تقدري تستعمليه سوا في ليتي سوا في ليفر دونك سان بارفان تاع توت لي سيزون فوالا دونك ماشي خفيف وماشي تري كونسونطري ويقعد تري بيان كوا كو سوا تفشفشيه في لابو تاعك ولا في لي فيتمون il est juste top pour le prix franchement je ne sais pas trop mais les prix شغل يختلفوا على حسب لي مليليتر دونك هذا ماهوش مكتوب فيه شحال من مليليتر مي السومه تختلف كاين بارفان تاع 50 مليليتر 75 150 ainsi de suite دونك هذا je sais pas mais les prix تاعو يبداو je pense من 8000 دينار دونك يبدا من 800000 وطلع لي مليليتر ولا 700000 هذا je pense que c'est le grand c'est le minimum voilà donc 7000 dinars 8000 dinars pas moins de ça mais البنات m'ont demandé ça زعما قالوا لي معليش شويه غاليين مي حاجه كيما يقولوا بالطبع اللي تقعد الريحه تاعها ماشي نشريها غاليه من بعد تروح منا دونك هاوليك اسمه اغوا دي جويا تاع جورج ارماني فوالا. Voilà, le deuxième parfum c'est هذا تاع لا في بيل نورمالمون كامل تاعكم تعرفوه مازال ما بديتوش انا جو سوي با لو جونغ تاع لي نفتح كاع لي بارفان وندير منهم جينيرالمون نفتح واحد ولا زوج كي يخلصوا لي باش نستعمل الاخرين باسكو ما تنساوش بلي لي بارفان ولا لي برودوي كوزميتيك عندهم اون دات تاع لي تبيريماو فيها دونك هذا يفو لو سافوار دونك سا ساريان تفتحوا كلش على ضربه ومن بعد تلحق لا دات تاع انتهاء مده الصلاحيه وترموهم بوغيان تبدير ماشي مليح دونك فوالا نولي لهاد لو بارفان اللي هو لا في بيل نورمالمون كامل راكو عارفينو هذا اوسي سان كادو دانيفرسير مازال ما بديتوش باسكو عندي دي فلاكون ديجا مفتوحين هذا باغ كونطخ ça il est fort c'est un parfum fort ماشي تاع الصيف سي با ان بارفان تاع الصيف وماشي تاع لو برانتون ماشي تاع الربيع نون بلو هذا تقدروا تستعملوه كي تبدا الخريف حتى فريمون شتا مي سي فريمون انا بور موا سي ان بارفان ديفير
قوي بزاف وفي ليتي مع السخانه ولا ترانسبيراسيون وهذيك لا فابور وزيدوا تشموا ريحه كيما هذه قويه جو سي بليك سا تاب سور لي نير تلعب على المورال. دونك هذا سان بارفان ديفير هاوليك لي سيل كي انتريسي فوالا. ولي بري اوسي قلت لكم على حسب لي ميليليتر دونك بوفي تروحوا لي ماغازان اي فو رونسيني. كاين حوانت اللي تجيبوهم كابا وكاين مست هذا جاي في سونتر كوميرسيال تاع ارديس فيه كامل لي بارفان وعندهم من الميليليتر من الميليليتر صغير للكبير. هذه جو بونس كو لو بروميي بري تاعها تبدا من 8000 دينار جو مو رابيل باسكو شفتها كي رحت للجزائر فوالا. دونك لا في اي بيل. لو ترويزيام بارفان اللي هو هذا هو تاع ايف روشي اللي ما شريتوش قلت لكم كي طميت بزاف لي بوين جو لي ريكوبيري غراتويتمون وسمو طوندر جاسمين فوالا. Le flacon il est très beau, الريحة تاعها juste top et ça sent vraiment jasmin, ريحة الياسمين pure 100%. Le prix تاعو في le magasin il est à 54 euros. 54 euros ما على باليش بالدينار شحال mais peut-être 7000 8000 دينار mais هذا الكبير فيهم كامل. بالك حتى اللي حق 900 مليون mais هذا الكبير كامل donc c'est pour ça غالي. Je sais pas il عندهم le petit aucune idée. هذا تقدروا تصيبوه في نيمبورط كال ميزون تاع ايفروشي اللي حلو في الجزائر. كاين في في شراكه كاين في دار ابراهيم وكاين في فيو كوبا. سان بارفان ديتي دو برينتون حتى الخريف تقدروا تستعملوا حتى ميم الشتا اوسي سي با موفي مي لي سوبر بيان. بون باردون الريحه تاعو الي جوست توب. ديروها كوا سو سوا في لو كور تاعكم تقعد ولا فوق الحوايج تقعد ولا في لو فولار باغي. Et ce qui est bien, c'est juste une seule goutte, ça suffit, tu mets des riha partout. Donc le voilà, نعاود نوريه لكم. Voilà. Le quatrième parfum, اللي هو هدايا تاع Trésor Lancôme. J'adore le flacon, il est trop beau. هذا c'est combien de millilitres? هذا c'est 30 millilitres. هذا صغير كامل. Voilà. Se représente comme ceci, j'adore. الريحه تاعو ça sent trop bon. هذا راني بديت منه déjà. Ça sent trop bon. Il est un peu sucré. Voilà, il est un peu sucré. ماشي vraiment très fort. Mais نقدر نقول لكم بلي c'est un parfum تاع toutes les saisons. يعني تاع كاع les saisons. الفصول باردون. تاع الفصول الاربعه يعني ديروه الخريف الصيف الشتاء ولا الربيع. Voilà. Donc pour le prix هذا شريته من سيفورا. شريته من سيفورا. لو بري تاعو سي كوم لو بلو بوتي هذا جو بونس كيدير 60 euros 30 مليلتر. ابري عندكم 50 ابري عندكم 75 مي ماشي اوبليجي تشرو الكبير كامل سورتو اللي تحب تدي معاها بزاف لي بارفان. دونك ننصحها انه تدي لي بوتي فلاكون هكذا باش تقدري تشري يعني بزاف. مي الا شريتي لو غران مليلتر هذاك 75 وتشريه ديجا غالي شغل tu te permets pas تزيدي تشري ان اوتر بارفان si cher que ça. Donc voilà le prix تاعو قلت لكم 60 euros. بالك يدير يعني لو بروميي بري يبدا من 8000 دينار في الجزائر. قلت لكم تصيبوه سوا في سيفورا. جو سي با الا كاينين سيفورا في الجزائر. جو بونس كو كاين واحد في سيدي يحيى. وي كاين سيدي يحيى. سينو عندكم مست لي تاع سيدي يحيى ولا تاع ارديس تاع لو سونتر كوميرسيال ارديس. دونك فوالا se représente comme ceci. دوكا هذا سان بارفان il est pas vraiment cher تاع بورجوا. هاوليك راني نستعمل فيه ديجا. هذا سان بارفان beaucoup plus تاع tous les jours. l'odeur تاعو c'est un peu sucré et c'est un parfum تاع تاع l'automne ou l'hiver. il est un petit peu fort. je l'ai pas acheté هذا جابوه لي كادو d'anniversaire. Voilà. Je pense هذا في الجزائر تصيبوه peut-être واحد 150 160 الف هكا. Et en tout cas je pense pas qu'il dépasse les 2000 à 3000 dinars. هذه c'est clair. Pour les millilitres هنايا c'est 50 millilitres. Mais même si 50 millilitres c'est une grande dose, mais je sais qu'il est pas trop cher. Il dépassera pas les 2500 ou la 3000 dinars. هذه إلا لحقهم. Voilà, ça sent très bon. وتقدروا تستعملوه كما قلت لك الخريف ولا الشتاء. Mais في الصيف je pense qu'il est un peu lourd. Voilà. Le mauve. Je sais pas il a existé d'autres couleurs, mais هذا il est mauve, je sais pas. Donc شوفوا في les magasins et vous allez voir.
سينو عندي هذا لو بارفان بومدرح فوايي استعملته بزاف تاع اولمبيا باكو رابان. اني هضرت عليه ديجا في لا فيديو تاعي اللي قبل هذه اكزاكتومون. دونك هذا شريتها من الجرف عند حانوت جو سي با لي زوطخ ماغازان اللي عندهم ولا لا. شريته 1000 دينار 100,000 et ça sent vraiment سوا كيما لو بارفان اوريجينال. كنت حابه نشري داك لو بارفان اوريجينال تاعو مي لو بري بزاف غالي ما كذبش عليكم. جو مو بيرمي با نشري ان بارفان سي شار كو سا. je pense que 50 millilitres يدير في قيمه الجزائر peut-être 2 millions ولا 3 millions. donc non لو كان جيت peut-être كيما يقولوا خدامه ودراهم فايدين عليا جو مو بيرمي نشريه مي بور المومون نو. مي كوم شفت هذا قلت 1000 دينار اي سا سون لا ميم شوز علاش لا. دونك هذا كاين واحد في الجرف يبيعهم و جو بونس كو واحد في بازار تاع حمزه في بن جراح يبيعوا شغل دي بيتيت مينياتور مي سي با فريمون لي فري. جو بونس هذا تاع دبي فوالا سا سون فريمون بون و سا ميريت تديه معاك في تروسو peut-être ديريه كل يوم ولا كوم يلي با شير دونك فوالا علاش لا. سينو عندي هدايا مومون دو بونور. هذا سي il est petit. هذا je l'ai reçu comme échantillon عند Yves Rocher mais كاين لو غران فلاكون تاعو je pense 75 millilitres. ça sent très bon. دوك نقول لكم هذا تستعمليه بوكو بلوس في الربيع وفي الخريف. سي با فريمون تاع الشتا سي با ان بارفان très fort و يكوت با تري شير. جو بونس كو تاع 75 مليلتر ولا 50 مليلتر عند ايف روشي يدير جو بونس 2500 250,000. دونك سا فو فريمون لو كو ويشد تري بيان يعني هيك بش وحده سا سون بارتو تشميه يعني بارتو. Donc voilà, c'est fini pour les parfums. Donc je vais vous montrer les gels douche. Donc pour les gels douche, on va commencer بهذا تاع Yves Rocher. Voilà. Jardin du monde, gel douche fraîcheur, fresh shower gel. C'est avec sans parabènes, voilà, sans parabènes. L'odeur tao, ça sent c'est un petit peu le citron, Mimktouba carambole de Malaisie. Donc c'est une fleur ou là une plante à la Malaisie. Ça sent très bon. وهذا je vous jure même pas نص تاع القطره تلغوي لكم كامل هذاك الحبل تاعكم ولا الماء تاعكم اللي تكونوا ميلونجيتو فيه لو جيل دوش. دونك انا هذا نشريه توجور من عند ايف روشي. لو بري تاعو يدير 3.95 وفي لي بري تاع لو سولد يدير 1.75 وفي الجزائر يدير 75,000. مي فرانشمون ça vaut le coup même si peut-être je comprends كاين لي سيبو 75,000 غاليه je comprends parfaitement mais يشد très bien franchement même pas قطره وحده voilà ترغوي لكم trop. ils se représentent comme ceci. عندهم plusieurs couleurs. عندهم le rose عندهم تاع citron عندهم تاع la menthe. il y en a plusieurs donc voilà je vous le conseille vivement. Le deuxième gel douche هو هذا تاع Palmolive. تاع Palmolive هذا c'est un gel douche anti-stress. Voilà. مخدوم بلا lavande et des huiles essentielles. Donc بالزيوت الأساسية و la lavande. Voilà. Bon, Anna, je suis pas vraiment fan l'odeur تاع la lavande mais هذا comme مخلط avec des huiles. Ça va. L'odeur تاعو elle est juste top. Pareil qui m'a celui à Yves Rocher. Même pas une seule goutte. C'est oui, juste top. Pour le prix, franchement, je me rappelle pas. Mais si je me rappelle pas, هذا ils me l'ont offert. يعني هداوهولي. Donc ما على باليش le prix شحال يدير. L'essentiel que je sais بلي Palmolive c'est pas trop cher في الجزائر. Ça je le sais. Ou voilà. Donc voilà. Et pour les odeurs, il y en a plein. Qu'il y a le rose, qu'il y a le mauve, qu'il y a le jaune et qu'il y a le vert. Donc voilà, il a non seulement ça relaxe bien le corps et les muscles pardon, et de plus il réjouit bien ou l'odeur tao تقعد في le corps. Voilà. Le troisième gel douche c'est mon préféré franchement, le petit marseillais. Alors كاين في الجزائر partout. انا عندي spécialement هذا اللي نشريه تاع le lila. ما نشريش فاني ما نشريش فramboise ما نشريش اورانج. Désolée, je reviens.
je m'excuse encore une fois. Donc كنا نهضروا على هذا تاع لو بوتي مارسيي. عندهم لو فير، عندهم تاع ماندارين، عندهم تاع بيش، عندهم فاني، كاين aussi je pense pomme. Il y en a plein en tout cas. Clémentine, il y en a plein, mais انا هذا c'est mon préféré تاع le lilas. J'adore, ça sent trop bon, c'est trop frais. وهذا c'est genre un gel douche et un lait de douche aussi. شغل ماشي جاي juste liquide mais جاي شغل كيما الحليب. Voilà, donc pour le prix تاعو en Algérie je pense يدير 35 000 وكاين chez magasin ولا زعما كيما Galaxy ainsi de suite يبيعوه 45 000. Donc ça vaut vraiment le coup. Pour les millilitres pardon c'est 250 millilitres, donc يحصراه يشد لكم longtemps. Surtout اللي استعملتوه بلا fleur de douche. La fleur de douche هذاك الحبل اللي يجي هكا مدور شغل une fleur. Voilà. Et le dernier gel douche اللي هو هذا تاع ماريونو هذا جو سي با لا مارك الا كاينه فريمون في الجزائر مي على بالي بلي كاين يجيبوه كابا دونك فوالا اي جو سي با الا تصيبوه اوسي عند مست je sais pas, je suis pas vraiment sûre, mais ça sent super bon. Il est sucré et ça sent la mangue. Ça sent la mangue. Voilà, c'est un gel douche très frais. شوفوا la texture تاعو ثقيله بزاف. Donc quand vous voyez comme ça ثقيله بزاف la texture تاعو. Pour le prix هذا aussi ils me l'ont offert. Donc les anniversaires هنا en France quand vous savez شغل ils fêtent trop les anniversaires ماشي كيما كنا في الجزائر ما نديروهاش نقولوا كبرنا et tout. Mais هنا genre même si tu fêtes pas يقولوا لك معليش on vient genre زعما نتلموا برك ونقصروا. Et moi bien sûr ça me fait plaisir vu que d'aller tout le temps وحدك donc سني غير وقتاش لو مومون اللي تنطمي افيك بون انا كي نتلاقى عندي ما بيل فامي دونك سي ما بيل فامي اللي تجي لي زانيفرسير تاعي ويشرو لي فوالا سي كادو دونك جو لادور هذا ça sent trop bon c'est frais وقلت لكم لا تكستور تاعو ثقيله ça veut dire يشد لكم longtemps. pour les millilitres c'est 250 pareil كيما هذاك تاع pardon تاع le petit marseillais. Donc voilà هذا الا صبتوه في الجزائر peut-être يدير maximum يدير 100 ولا 120 000 on va dire ولا 125 000. il va pas dépasser ça, c'est pas possible. mais هما peut-être نعطيكم une idée على peut-être كي تصيبوا لي برودوي ومن بعد تقولوا لي نتيا كي تشريهم ما كتشريهم غاليين مي حنا كنصيبوهم في الجزائر نصيبوهم غاليين. دونك نقول لكم بلي كساش il faut savoir بلي زعما لو كان حانوت توصيوه كيروح يجيب لي برودوي تو يجيب لكم اوني داكور اوكي مي سي سور بلي راح يزيد فيكم. علاش يزيد فيكم؟ دونك انا ماناش نعطي لهم الحق زعما نقول ايزون غيزون يزيدوا مي سي تري نورمال باسكو هذوك اللي يجيبوا صحاب الكابا يجيبوا غير حبه زوج ثلاثه ما يقدروش يجيبوا بزاف خاطر الا جابوا بزاف ويحكمهم السكانير تاع لايروبور يقول لك بليك حتعاود البيع الوغ كو نتا ما عندكش لو دروا يفو افوار ان روجيستر دو كوميرس تما اللي تقدري تجيبي واش تحبي. دونك يسون اوبليجي يزيدوا علاش باسكو يخلصوا الميزان. et les gels douche ça coûte très cher ça coûte pardon ماشي ça coûte cher يعني سي لور ثقال بزاف لي جل دوش كم على بالكم. دونك سي نورمال كي تروحوا المغازان في الجزائر تصيبوه زايد بوتيت 50,000 ولا 60,000 باسكو هو راهم مخلص حقهم في لايروبور. دونك فوالا هذه سيتي جوست اون بيتيت بارونتيز ما كل واحد يبيع كيما يحب. دونك جيسبر كو هاد لا فيديو تكون عجبتكم. اوسي باش نهضر لكم على لي بارفان اللي كنت ديجا استعملتهم وخلاصو. كان عندي تاع استي لودور هذاك خلاص لي je sais pas le flacon je l'ai pas je sais que بلي على بالي بلي رميتو. لو بري تاعو شفتو يتباع في الجزائر لو موان شير كامل بارابور لي ميليليتر يدير 8000 دينار عند مست تصيبوه. وكانت عندي كان عندي لو بارفان تاع كومون يسابيل يا تاع إيف سان لورون ان بارفان تاع إيف سان لورون كومون يسابيل voilà il s'appelle le Black Opium. donc هذا على بالي بلي كامل استعملته كوا كو سوا شريتو لوريجينال ولا عمرته في هذوك اللي عمروا تاع لي زيكستري دو بارفان قيس 50 75 انسي دو سويت. دونك هذوك تاني اللي تحبوا تشرو منهم انا نقول لكم بلي سافور فريمون لو كو. وكاين شي بارفان لي فريمون ils sont vraiment identiques ويشدوا تري بيان. je suis déjà passé par là وشريت منهم بزاف
ils sont super bien. Donc je vous les conseille aussi. اللي ما تقدرش تشري بارفان غالي كيما هادوما دونك تروح تعمر قسمه يعجبها. En plus comme le prix il est pas cher, vous vous permettez يعني تقدروا تشرو plusieurs. donc voilà. alors نقول لكم ان شاء الله هاد لا فيديو تاع اليوم عجبتكم، ان شاء الله نكون كنت خفيفه ظريفه، ان شاء الله تكون لا فيديو ما تكونش شويه طويله ça vous pour ne pas vous ennuyer. voilà. ما بقى لي نقول لكم يعطيكم الصحه، تهلاو في روحتكم، vos parents surtout. je vous embrasse très fort et à très bientôt. salam.